کیا خوب مرتبہ ہے الیاس قادری کا، الیاس قادری کا کردار باصفا ہے الیاس قادری کا، الیاس قادری کا مرشد مرشدیت تار، مرشدیت تار، مرشدیت تار، مرشدیت تار، مرشد سیدی عطا، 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 مرشدی عطا، مرشدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، زرد دنا میں نشمو ہمدا امام نشمو، زرد دنا میں نشمو ہمدا امام نشمو، زرد دا زلفانو نا، زرد دا زلفانو نا، زرد دا پیزا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشدی عطا، مرشدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، اہل سنت تیری شوکت زندہ باد، تجھ سے دنیا بھر میں غدی کی اشاعت زندہ باد، تیرے دم سے آئی وہ دین و شریعت کی بہار، اعلی حضرت زندہ اور صدر شریعت زندہ باد، تیری مجلس میں گئے جو بن گئے صالح سعید، نوجوان پر وہ تیرا، نوجوان پر وہ تیرا فیضان صحبت زندہ باد، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشدی عطا، مرشدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، کاش سنی ساتھ تیرے مل کے آگے بڑھتے جائیں، پست ہو آدا کی قوت اور سنت زندہ باد، ظاہر و باطن جوانوں کا بدل کر رکھ دیا، دیزی آئے تبان تجھ کو جو طلعت زندہ باد، گوشہ گوشہ دنیا کا ہونے لگا ہے فیضیاب، عام گھر سو ہو گیا، عام گھر سو ہو گیا فیضان سنت زندہ باد، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشدی عطا، مرشدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، چور ڈاکو آندے نے نمازی بن جاندے نے، عاشق لندن پیرس دے حاجی بن جاندے نے، مٹھا مرشد ویکھو، مٹھا مرشد ویکھو تقدیرا اے سوار، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشدی عطا، مرشدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، مرشد سیدی عطا، لکھاں نوجواناں نوں داڑیاں رکھوائیاں نے، امام سجوائے نے زلفاں رکھوائیاں نے، سنتاں سکھانا کم، سکھانا کم، سکھانا
مرشد سنتاں سکھانا کم پیر اتار دا مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشدی اتار مرشدی اتار مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشدیاں تار نے ہر سو اجالا کر دیا سنتوں کا پھر جہاں میں بول بالا کر دیا ہاتھ لے کر ہاتھ میں مجھ پر یہ احسان کر دیا موج عصیاں سے بچا کر موج عصیاں سے بچا کر پار بیڑا کر دیا مرشدیاں تارا مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا آپ کے کردار کی کیسے بیاں توصیف ہو جس نے ادا کے دلوں کو اپنا شیدا کر دیا رات دن خوف خدا کا درس دے کر آپ نے نیکیوں کا گھر طرف نیکیوں کا گھر طرف پھر دور دورا کر دیا مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشد سیدی اتار مرشدیاں تارا مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا مرشد مرشدیاں تارا مرشد